أبشرن كبابيون أبزقومي حيالو ناي تفتش كلاتات بنا إرترا أهدوتات حلولو إرتراوي بنيام قرماي بلوز تقداماي أفريقيا كلتاشن عسران كوينو تعويتو أسمرا حزباو مقعزيا ببشكلتان كاروسان تتكيو سلام كبرى تغطاتلتنا أبسومن زي أبي إرتران قربابتان زنبرو عبيتي فتساميتات بزيكازي إيقاد حموشت مرحتي هقرات كارنا أفريقيا زي تساتفو فليو على تخايدو سودانن إثيوبيان أب قداي دوب زكايدو زته بزي فرتبتينو إثيوبيا كل البيشانغول قومز أب ستوغوهاره ناي بيهر قجت لعلم إتسابات تقتلهم زبلون كالين كندسسينا مسانا ختصنحو بابر قدمكم أب تقرأي شران كبابيون أب زقومي حيالو ناي تفتش كلاتات بنا إرترا أهدوتات حلو كمزلو منشتات إيرانا كابتي كبابي أرقاقيتهم سراوت إثيوبيا بوغنو أب قل نقطاتاتن أب مأكل تاقتما بزركب مدبرنيو عسكرو زركب حزبي كتما شرعي أب تاقتما بفلاي أب أبيات شغط اندقواناتن زتفت أمزمته بسراوت إرترا مخوانيو زقل زلو منكس قاس تاقتما زاقيت نابنور كم زي تملت زحبرو منشتات ناب تاقتما بسرع زاقتو زخونة ويزوات حزبي كم زي اللي تغيسهم إرتراوي تقداماي كلب نيبودلكو وان بوفانس بنيام قرماي بلوز تقداماي أفريقيا كلتاشن عسران كوينو تعويتو أبز حلفو حدار مستفلاليا كلبات زودادرو شدوشت إرتراوان نزي شلمات زي تروقحهم نيروم أتي وتسئت بعسران حدن تحساس أبستقلت ألو بنيام قرماين ناتنا التسفاتينن قداماين كالاين بمخوان تعويتهم روانداوي مويسو مجيشا دما سالساي درجة حيزو قد محجي نزعوت زباقو إرتراوان تقدامتي ناتنا البرهاني أب كلتاشن عسر تخلتن مقصب دبساي أب كلتاشن عسر تربعتن دانيال تخلاي مانوت أب كلتاشن عسر تعموشن تصفوم عقب مريم دما أب كلتاشن عسر تشدشتن يوم أبس مرا كورونا فيروس نمكتا بزبل نستات شعات توارح حق القلوت حزبا مقعزيان تاكسن دوم بالو حزبي بشكلتا كاروسان عربيان يزتك أمزلو منقس يرترا بوقع زنبر أواج من كسقاسز بزدرتن معساون بوقعي كيلعلو تشعات توارح أوطير يركب يقول مبر حزبي نزستنا وحي أواج بفنو من قدي بمتحاس علتاو من نبابروه نمقلاي أبز قادل لزل أوان حدا كابز عبي بدوهتاتو مقعزيا كوينو من لاوي تكاز حزبي نزي كمتكاتا بشكلتا بإزدفع عربيان بفرس زقوتت كاروسان كم مراتي كتك أملو يرألو فدرلاو من قس سويزرلاند ناي عقبة حتى من زي تقبلهم إرتراوان نابعدهم كملس مدلوات يقبر كمزلو قليسو بيت فرديت محدار بزهابو مجلسي ناي 3400 سدتنياتات ناي عقبة حتى دحري ممرمر ناي سوسان سلسن إرتراوان تقلب سلزي تقبلو نابي إرترا زملسو الأقباب يتصنع كمزلو تملكيتو كمز فلت منقس سويزرلاند سدتنياتات ناب هاجرهم زملسو المسرح مس منقس إرترا تدقاقامي آخيباتات أكايديو انتقنا منقس إرترا كاوت هاجرات بترنوف نزت الرز زيقاتاتو كمزي قبل آبت أوانتي مقلاتو يذكر نزوم فدرالو منقس سويزرلاند كترزوم مديبو زول إرتراوان منقس إرترا كقبلهم سلزي كونه بولنتوم زملسو مسرح أم مسلات كم كال أيام مراسي الرأي كمزلو منشتا زينا يقلتو مس جرمن شودن النروين بمزرابون منقس إرترا زقبل اللهم من قدي نمنداي أميت يركب تطابقت مسل سدتنياتات نزناي منقس سويزرلاند سقمتي حدث سدتنياتات نبتا غير كيمصو كم فرارهي تقملو مالو بمبال تقايمو ملو أكل تشان 15 قطري حتى تعقبة أب سويزرلاند أستات 10,000 زنبرة أب كل تشان 10 ناب شحن 346 كم زورده صبصبات هاجر يملكتو أزي تكتاتلو زلهم سمنا فصاميتاتيو تحستنا غناي تفصمن نإثيوبيا سودانن جيبوتن صومالن زملكتو أرستات حزنا داغماي كنملسينا مسانا صنحو إيجاد مرحلة جيبوتي إثيوبيا السودان صومال كينيان زتساتفو مبل 38 فوليو على أكايدو أتي بعسرات حساس أب جيبوتي استخايده فوليو على أب هلو كونتات أبالات هاجرات زتكوريو أب تقات أمي قدامت منيسترات إثيوبيا السودان أب دوباتهم استخايده جيجتن دحيرو استخستوترن بزملكت تميايتهم بريزيدنتات صومال كينيان كساب مبتخ زمدنا بصيحو زلو كونتاتهم بزملكت دحري مزتيام دما أمباسادراتهم داقم نناب زنبرو كملسو أب زبل كم تسمامعو دبلوماسيان منشطات حبيروم يخون مبر زسحبهم زلو قداي المفتاح درجة بدرجة كزتيلو سلازدلي جيزي كوهابهم كم زتقلبو تقليسو
ኣብዚ ፍሉይ ዋዕላ ኢጋድ ዩጋንዳ ብኣምባሳደራ ክትውከል እንከላ ደቡብ ሱዳን ድማ ምክትል ፕረዚደንት ያሊኢኻ ኣብቲ ዋዕላ ኣቦ እምበር ኮሚሽን ሕብረት ኣፍሪቃን ካልኦት ዲፕሎማስኛታትን እውን ተረኺቦም ነይሮም ኢጋድ ኤርትራ ትርከበን 8 ሃገራት ዝሓቆፈ ዞባዊ ውድብ ኮይኑ ካብ 2011 ንድሓር ወኪል ኤርትራ ኣብዚ ዋዕላ እዚ ተሳቲፉ ኣይፈልጥን ይኹን እምበር ኣብ ኢጋድ ዝካየዱ ዋዕላታት ባንዴራ ኤርትራ ተሰቒላ ትረኣያ ሱዳንን ኢትዮጵያን ብጉዳይ እቲ ናብ ግጭት ኣምሪሑ ዘሎ ዶባት ኣልፋሽጋ ዝምልከት ዘካየዶ ዘተ ብዘይፍረ ተበቲኑ እቲ ንኽልተ መዓልታት ዝተኻየደ ዘተ ብዘይፍረ ዝተበተነሉ ምክንያት ኣብ መንጎ ብሪጣንያን ኢትዮጵያን ኣብ 1903 ዝተኸተመ ስምምዕ ዶባት ብወገን ኢትዮጵያ ተቐባልነት ስለ ዘይረኸበ ምዃኑ ብወገን ሱዳን ተሰሚዑ ዝሓለፈ ቅንያት ሰራዊት ኢትዮጵያን ሚሊሻን ኣብ ሓልዋ ኣብ ልዕሊ ዝነበረ ሰራዊት ሱዳን ድሕሪ ዝኸፈትዎ ተኽሲ ሰራዊት ሱዳን ፀረ መጥቃዕቲ ብምክያድ ንሰፊሕ ክፋል ኣልፋሽጋ ኣብ ትሕቲ ቁፅፅሩ ኣትይዎ ይርከብ ብምክትል ቀዳማይ ሚኒስተርን ሚኒስተር ጉዳያት ወፃኢን ደመቀ መኮነን ዝምራሕ ላዕለዋይ ልኡኽ ኢትዮጵያ ካብ 22 ክሳብ 23 ታሕሳስ ኣብ ሱዳን ከተማ ካርቱም ድሕሪ ዘካየዶ ዘተውን ወገን ኢትዮጵያ ዳግማይ መጥቃዕቲ ከም ዝተፈጸመ ምንጭታት ዜና ካብ ሱዳን ይገልጽ ኣለዋ ኣብ ምምልካት ዶባት ኣተኪሩ ዝተጀመረ ዘተ ክልቴን ሃገራት መቐጸልቱ ኣብ ኣዲስ ኣበባ ክካየድ ምዃኑ ተሓቢሩሎ እንተኾነ ዕለት ኣይተሓበረን ኣብ ኢትዮጵያ ኣብ ክልል ትግራይ ኣብ ዝካየድ ዘሎ ኩናት ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ብፍላጥ ዝተፈጸመ ቀትለትን መጥቃዕትን እንተሎ ዘጻሪ ኣካል ሕቡራት ሃገራት ከኣቱ ጻዕርታት ይካየድ ምህላው ተገሊጹ ኮሚሽን ሰብኣዊ መሰላት ናይቲ ውድብ ኣብ ዘርግሖ መግለጺ ኣብ ትግራይ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዝፍጸም ዘሎ ግህሰት መሰላት ዘተሓሳስብ ምዃኑ ብምጥቃስ ነዚ ዝፍጽሙ ዘለዉ ኣካላት ብናይ ኩናት ገበን ክኽሰሱ ከም ዝኽእሉ ኣመልኪቱ ፈደራላዊ ሰራዊት ኢትዮጵያን ሚሊሻታት ኣምሓራን ኣብ ክልል ትግራይ ድሕሪ ምእታዎም ኣብ ልዕሊ ተዛረብቲ ትግርኛ ዘተኮረ ጀምላዊ ቅትለት ንጹሃት ሰባትን ዝምታን ከም ዝፈጸሙ ክግለጽ ጸኒሑ እዩ መንግስቲ ኢትዮጵያ ብወገኑ ሓይልታት ሕወሓት ኣብ ማይካድራ ኣብ ልዕሊ ተወላዶ ኣምሓራ ጀምላዊ ቅትለት ከም ዝፈጸሙ ይወቀስ እንተኾነ እቲ ኣብ ክልል ትግራይ ኣብ ብሄርን መንነትን ኣተኪሩ ተፈጺሙ ዝበሃል ዘሎ ጀምላዊ ቅትለት ንጹሃት ሰባት ንምጽራዩ ናብቲ ቦታ ናጽ ኣካል ከኣቱ ንዝቐረበ እማመታት መንግስቲ ኢትዮጵያ ይነጽገሎ ሕጂ እውን ካብ ናይ ኢትዮጵያ ከይወፃና ኣብ ኢትዮጵያ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ዞባ መተከል ኣብ ዝተጓሃረ ናይ ብሄር ግጭት ብውሕዱ 100 ሰባት ተቐቲሎም ኣብ ሓያሎ ከባቢታት ናይቲ ክልል እውን ብጅምላ ናይ ዝተቐትሉ ሰባት ሬሳ ይርከብ ምስ ምህላው ብዝሒ ግዳያት ዓሌታዊ ግጭት ካብዚ ዘሎ ክዛይድ ከም ዝኽእል ይግለጽ እቲ ግጭት ዝተኻየደ ሓደ መዓልቲ ድሕርቲ ቀዳማይ ሚኒስተር ኣብይ ኣሕመድ ኣብቲ ዞባ ዘካየዶ ምብፃሕን ምስ ምፍራስ ፀጥታ ተታሒዙ ሓለፍቲ ናይቲ ክልል ካብ ስልጣኖም ክእለዩ ከም ዝኽእሉን ምግላጽ እዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ክልላት ደቡብን ኦሮሞን ብፍላይ ድማ ኣብ ምዕራብ ወለጋ እውን ግጭታት ይቕፅል ከም ዘሎ ተመልኪቱ ፕረዚደንት ርእሰ ምሕዳር ሶማሊላንድ ሙሴ ቢሒ ኣብ ጅቡቲ ናይ ክልተ መዓልትታት ወግዓዊ ናይ ስራሕ ምብፃሕ ኣካይዱ እቲ ፕረዚደንት ናይታ ርእሰ ምሕዳር ብ23 ታሕሳስ ኣብ ጅቡቲ ኣብ ዝኣተወሉ ልክዕ ከም መራሒ ሃገር ወግዓዊ ናይ ኣቀባብላ ስነ ስርዓት እዩ ተገይሩሉ ፕረዚደንት ጅቡቲ እስማኤል ዑመር ገለ ንክብሪ ናይቲ መራሒ ናይ ድራር እንግዶት ከዳሉ እንከሎ ማዕረ መርሒ ሃገር ኣሰኒዎ ኣብ ዝተፈላለዩ ትካላት ጅቡቲ ዑደት ኣካይዱ መንግስቲ ጅቡቲ ንመራሒ ርእሰ ምሕዳር ማዕረ ፕረዚደንት ሃገር መቕባሉ ንፌደራላዊ መንግስቲ ሶማል ኣቆጢዑ መንግስቲ ኬንያ ቀዲሙ ንፕረዚደንት ርእሰ ምምሕዳር ተመሳሳሊ ኣቀባብላ ስለ ዝገበረሉ ኣብ መንጎ ኬንያን ሶማልን ፀንሐ ምትፍናን ናብ ዝለዓለ ጥርዙ ከም ዝዓረገ ይፍለጥ መራሕቲ ኢትዮጵያ ሱዳን ጅቡቲ ሶማልን ኬንያን ኣብ ጉዳይ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ኣመልኪቶም ብ20 ታሕሳስ ኣብ ጅቡቲ ድሕሪ ዘካየድዎ ህፁፅ ዋዕላ መራሕቲ ኬንያን ሶማልን ተበቲኹን ዘሎ ዝምድና ንምምሕያሹ ክሰርሑ ከም ተሰማምዑ ተገሊጹ ፕረዚደንት ጅቡቲ በንጻሩ ድሕሪ ሳልስቲ ዋዕላ ኢጋድ ንፕረዚደንት ርእሰ ምሕዳር ሶማሊላንድ ናብ ሃገሩ ብምዕዳም ዝገበረሉ ኣቀባብላ ንሉኣላውነት ሶማል ዘቆናጸብ ክብሉ ፖለቲከኛታት ሶማል ይጠቕሱ ከቡራት ተዓዘብቲ ኣብ ኤርትራን ዞባ ቀርኒ ኣፍሪቃን ኣብ ሰሙን እዚ ዝነበሩ ዓበይቲ ፍጻሜታት ዝዳሰሰ ትሕዝቶና ተዛዚሙሎ ዝመጽእ ቀዳም ክሳብ ንራኸብ ኣብዚ ዘለናዮ ሰላም